اعتکاف اولی چیز چی ہے؟ اعتکاف منی دوستاں، آئی معنی ہمیشہ مسیت ءَ نندگ۔ یا آخری دہیں روچاں مسیت ءَ مردم نندی، در نیت مسیت ءَ چی داں کہ عید شپا۔ بزاں دنیای درستیں کاراں یلو کن۔ وتارا ہرچی کہ کاری، ہرچی کہ دنیای چیز ہستاں، آیاں اے دہیں روچاں یک کرا کنتے، روتے وت نندی مسیت ءَ خاص عبادت واسطہ، اللہ ذکر واسطہ، قرآن وانگ واسطہ، نماز واسطہ۔ اعتکاف معنی ہمیشیں مسیت ءَ نندگ اے دہیں روچاں عبادت واسطہ۔ و اعتکاف منی دوستاں، قرآن ءَ اعتکاف بھی ذکر اتکا و حدیث باز ہستاں کہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف بارہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، "ولا تباشروهن وانتم عاكفون في المساجد۔" اللہ فرمانی تے ادا یک حکمی ذکر کنگئے، اللہ فرمانی تے جائز نہیں انسان وتی جنینا گو ہم بستری بکن اعتکاف ہیں وقت، اعتکاف حالتا۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی سجیں زندگی اعتکاف یلو نہ کتا۔ و ما نبی صلی اللہ علیہ وسلم مقتدی ہیں، ما ہمائی راہ سر برویں، ہمائی سنتان سر عمل بکنیں، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم کتا۔ سجیں نبی صلی اللہ علیہ وسلم درستیں رمضان معتکف بیتا، اعتکافی کتا، نشتا مسیتا۔ او شما زانے نبی صلی اللہ علیہ وسلم آئی یک امتی آئی پشتا بیتا، آئی چنچو کار بیتا، چنچو مصروفیات بیتا، بلے آئی اعتکاف یلو نہ کتا۔ ہم سالہ معتکف بیتا مسیتا نشتا رمضانا 10 روچا، و ہمیں سالہ کہ وفاتی کو علیہ الصلوۃ والسلام 20 روچا نشت مسیتا اعتکافی کو، ہمیں سالہ کہ وفاتی کو۔